ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. دەرسىمىزنىڭ داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. توجيه القراءات وأثره في التفسير. قىرائەتنى يۈزلەندۈرۈش ۋە ئۇ تەۋجىھنىڭكى تەپسىردىكى ئەسىرى. قىرائەتلەرنىڭ تەۋجىھلىرى ۋە ئۇ تەۋجىھنىڭ تەپسىردىكى تەسىرى. خوش. من المعلوم أن القراءات قسمان، متواترة وشاذة. ھەممەيلەنگە ئېنىقكى، چوقۇم قىرائەت ئىككى قىسىم. مۇتەۋاتىر بولىدۇ، شاز بولىدۇ. مۇتەۋاتىر دېگەن ئۇنىڭ ئەسلا شەك-شۈبھىگە ئورۇن يوق. جامائەت جامائەتتىن، جامائەت جامائەتتىن ئاڭلاپ، تا مۇشۇ كەم قەدەر يېتىپ كەلگەن. مەسىلەن، ئۇنىڭغا ھېچبىر ئادەم بۇنىڭغا شەك-شۈبھە قىلمايدىغان. مۇتەۋاتىر. شاز، بىراز ئۇ مەشھۇر قائىدىدىن ئۇزاقراق، ئاز، نادىر دېمەك ئەمدى بۇ. وقد دون العلماء هذه القراءات المتواترة وحفظوا أسانيدها بحيث لا يمكن زيادة شيء على المتواتر أو النقص منه، أو النقص منه. ئۆلىمالار مۇشۇ مۇتەۋاتىر قىرائەتلەرنى توپلىدى. ۋە ئۇنىڭ ئىسناد سەنەد، ئۇنىڭ دەلىل ئىسپاتلىرىنى يادالدى. ئۇنىڭغا مۇتەۋاتىرغا بىر نەرسىنى قوشۇپ قويۇش يا كېمەيتىش ئەسلا مۇمكىن ئەمەس. مۇشۇ دەرىجىدە ناھايىتى ئۆلىمالار، ماشائاللا، بۇ قىرائەتلەرنى، قىرائەت مۇتەۋاتىرنى توپلاپ، توپلىغاننىڭ سىرتىدا يېزىپ قالدۇرۇپ، ئۇنىڭ سىرتىدا يادالدى دەيدۇ، ئۇنىڭ رەسمىي ھۆججەت، دەلىل ئىسپات پاكىتلىرىنى، سەنەدلىرىنى. وظهر علم يتعلق بهذه القراءات وهو توجيه القراءات ويسمى علل القراءات أو الاحتجاج للقراءات. ۋە مۇشۇ قىرائەتكە ئالاقىسى بار بىر ئىلىم يەنىكى مەيدانغا كەلدى. ئۇ ئىلىم نېمە دەپ ئاتالدى؟ ئۇنىڭ ئىسمى ئەمەس، تەۋجىھۇل قىرائەت. قىرائەتلەرنى يۈزلەندۈرۈش دېگەندەك ئاتىلىدۇ. بۇ تەۋجىھۇل قىرائەتنىڭ ئۆزىنى، ئاشۇ تەۋجىھنىڭ ئۆزىنىچۇ، ئىلەلەل قىرائەت، قىرائەتلەرنىڭ ئىللەتلىرى ياكى قىرائەت ئۈچۈن بولغان ئېھتىجاج دەپمۇ ئاتالدى دەيدۇ. ويسمى علل القراءات أو الاحتجاج للقراءات دەپ ئاتالدى. والمراد بهذا العلم بيان وجه القراءة من حيث العربية ومعرفة الفروق بين القراءات المختلفة. مەقسەت بۇ ئىلىم بىلەن قىرائەتنىڭ ۋەجھىسىنى بايان قىلىش. بۇ ئەرەبچىمۇ، ئەرەبچە ئەمەسمۇ دېگەندەك، ئەرەبىي جەھەتتىن قىرائەتنىڭ ۋەجھىسىنى بايان قىلىش. ۋە ھەر خىل ئوخشاشمىغان قىرائەتلەر ئارا پەرقىنى تونۇش. وليس يعني هذا أن القراءات محتاجة إلى توثيق، بل هي حجة، كما قال ابن جني: والقرآن يتخير له ولا يتخير عليه. بۇ گەپتىن شۇ چىقمايدۇكى، چوقۇم قىرائەت دېگەن ئۇنداق بولغان بىر رەسمىي تەۋسىق، بۇ نەرسىنى چوقۇم بىر مۇستەھكەملەش، بۇ پۇختا قىلىش، بۇنى بىر يەردىكى مۇنداق بىر نەرسىگە ئېھتىياجلىق ئەمەس، ئەمەس، وليس يعني، قۇرئانى كەرىمچۇ تەۋسىققا موھتاج ئەمەس دېگەن گەپ چىقمايدۇ بۇنىڭ دەيدۇ. بەلكىم قۇرئانى كەرىم نېمە؟ بۇ بولسا ھۆججەت. ئىبنى جەنى دېگەندەك. خوش. نە كەلدى؟ ۋە قۇرئان ئىختىيار تاللىنىدۇ. ئۇ قۇرئانى كەرىمنىڭ ھېلىقى نېمىسىگە، مەسلىھەت ئۈچۈن بىر نەرسە ئىختىيار قىلىنىدۇ. ولا يتخير عليه. ئۇ قۇرئانى كەرىمنىڭ زىددىغىچۇ بىر نەرسىنى تاللانمايدۇ. تاللانغان بولسا قۇرئانى كەرىمنىڭ پايدىسى ئۈچۈن. بۇنىڭغا، قۇرئانى كەرىمگە ئۇيغۇن، مۇنداق مۇناسىپ نەرسىلەر تاللىنىدۇ، ئەمما زىددىغا ئەمەس، ئۇنىڭ تاللانمايدۇ. وقال الصفاقسي في غيث النفع: القراءة لا تتبع العربية، بل العربية تتبع القراءة، لأنها مسموعة من أفصح العرب بإجماع، وهو نبينا صلى الله عليه وسلم ومن أصحابه ومن بعدهم. ساپاقسى دېگەن ئادەم دېدى دەي، ئۆزىنىڭ غەيسۇن نەفئى دېگەن كىتابىدا، قىرائەت ئەرەبچىگە ئەگەشمەيدۇ، بەلكىم ئەرەبچە قىرائەتكە ئەگىشىدۇ. بۇ قىرائەتنى بىز ئەرەب خەلقىگە بۇنى ئەگەشتۈرمەيمىز. ئەرەب خەلقى قىرائەتكە ئەگىشىدۇ. چۈنكى بۇ قىرائەت ئاڭلانغاندۇر. بىل ئىجما، پۈتۈن ئەرەبلەرنىڭ ئەڭ تىلشۇناس، ئەڭ پاساھەت بالاغەتلىك شەخسلىرىدىن ئاڭلانغان گەپ بۇ قىرائەت دېگەن. ئۇ ئۇسۇمىنىڭ رەھبىرى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان مۇشۇ زاتتىن ئاڭلانغان گەپ بۇ قىرائەت دېگەننىڭ ئۆزى. ۋە بۇ زاتنىڭ ساھابىلىرى ۋە بۇ ساھابىلاردىن كېيىن كەلگەنلەر بۇلاردىن ئاڭلانغان. ئۇنداق بولغاچ، ئەرەبچە قىرائەتكە ئەگىشىش كېرەك. ھەرگىز قىرائەتچۇ ئەرەبچىگە، بۇنىڭغا ئەگىشىپ قالمايدۇ دەيدۇ. والتوجيه يكون للأداء والإعراب وللصرف وللغة وللمعنى. تەۋجىھ بەزى مەنانى ئۇقتۇرۇش ئۈچۈن بولىدۇ، ئېراب بېرىش ئۈچۈن، سەرپ قائىدىسىنى تەھقىقلەش ئۈچۈن، لۇغەت، مەنانى قىلىش ئۈچۈن بولىدۇ. والمراد هنا ما يتعلق بالمعنى لأنه هو المؤثر في التفسير حيث يختلف المعنى باختلاف القراءات. مەقسەت بۇ يەردە مەناغا ئالاقىدار بولغان نەرسە مەقسەت. چۈنكى بۇ مەنا تەپسىرگە تەسىر كۆرسىتىدۇ. مەنا ئوخشاشمىغان، مەسىلەن، مەنا ئوخشاشمايدۇ، نېمە بىلەن؟ قىرائەتنىڭ ئوخشاشماسلىقى بىلەن مەنامۇ ئوخشاشمايدۇ. ومن الكتب التي اعتنت بتوجيه القراءات. بۇ قىرائەتنىڭ تەۋجىھىگە كۆڭۈل بۆلگەن كىتابلارنىڭ قاتارىدىندۇر تۆۋەن كىتابلار. بىرىنچى، الحجة في القراءات السبع لابن خالويه، معاني القراءات لأبي منصور الأزهري، الحجة للقراءات السبع لأبي علي الفارسي، المحتسب في تبيين وجوه شواذ القراءات والإيضاح عنها لأبي الفتح عثمان بن جني، الكشف عن وجوه القراءات السبعة وعللها وحججها لمكي بن أبي طالب، حجة القراءات لأبي زرعة عبد الرحمن بن زنجلة، القرن الخامس. مانا مۇشۇ كىتابلار ھەممىسى نېمە دېگەندە، بۇ كىتابلار نېمىكەن؟ قىرائەتنىڭ تەۋجىھلىرىغا نەقەدەر كۆڭۈل بۆلگەن كىتابلارنىڭ قاتارىدىكەن. ومن الكتب المتأخرين، كېيىنكىلەرنىڭ كىتابلىرىدىن بولغان، مەسىلەن، طلائع البشر في توجيه القراءات العشر لمحمد الصادق القمحاوي، القراءة الشاذة وتوجيهها في لغة الأعراب لعبد الفتاح قاضي، المغني في توجيه القراءات العشرة المتواترة لمحمد سالم بن محيسن دېگەنلەر. بۇ كېيىنكى مۇتەئەخخىرلەرنىڭكى مۇشۇ نېمىگە، ناھايىتى قىرائەتنىڭ تەۋجىھلىرىغا ناھايىتى بەك كۈچ چىقارغان، كۆڭۈل بۆلگەن مۇشۇلارنىڭ ئۆلىمالارنىڭ قاتارىدىن بولغان، كېيىنكى ئۆلىمالارنىڭ كىتابلىرى بولدى دەيدۇ. وأما كتب التفسير فالمطولات لا تخلو من توجيه القراءات كتفسير ابن جرير الطبري وتفسير ابن عطية والقراءة والقرطبي وابن حيان والرازي والشنقيطي والطاهر بن عاشور إلى آخره. تەپسىر كىتابلىرى ناھايىتى ئۇزۇن بولغان بولۇپ، بۇ نېمە؟ تەۋجىھىل قىرائەتتىن خالىي بولمايدۇ. ئىبن جەرىر تابەرىنىڭ تەپسىرىگە ئوخشاش ۋە ئۇنىڭدىن تۆۋەنكى تا ئاخىرغىچە قالغانلارنىڭ تەپسىرىگە ئوخشاش. قانۇن بولسا بولسۇن، بۇ قىرائەتنىڭ تەۋجىھىسى بايان قىلىنىدۇ دەيدۇ. أنواع الاختلاف في القراءة. قىرائەتتىكى ئىختىلاپنىڭ ئوخشاشماسلىقى. الاختلاف في القراءة ثلاثة أنواع. قىرائەتتىكى ئوخشاشماسلىق ئۈچ تۈر بولىدۇ. الأول اختلاف اللفظ والمعنى واحد. بىرىنچى، لەپزنىڭ ئوخشاشماسلىقى، ۋاھالەنكى مەنا بىر. ۋاھالەنكى مەنا بىر تۇرغان تۇرۇقلۇق لەپز ئوخشاشمايدۇ. بۇ، ومثال هذه النوع اختلاف في قراءة الصراط. فمنهم من قرأ بالصاد ومنهم من قرأ بالسين. بۇ ئوخشاشماسلىقنىڭ مىسالى، ئۇلارنىڭكى ئوخشاشماسلىقى سىرات دېگەن كەلىمىنى ئوقۇشتا. ئۇلاردىن بىر كىمكى ئوقۇدى سىرات دەپ، مۇنداق ئوقۇدى. ۋە ئۇلاردىن بىر كىم بەلكى ئوقۇدى سىرات دەپ. سىرات، سىرات. ئوقۇدى دەي مۇنداق. لەپز ئوخشىمايدۇ. ۋاھالەنكى مەنا بىر. مۇنداق ئوخشاشماسلىق، اختلاف اللفظ والمعنى واحد دەيدۇ. وكذا اختلافهم في عليهم، في عليهم، عليهم. قۇدۇس، قۇدس ۋە غەيرۇ. ئاشۇ ئوخشاش، ئۇلارنىڭكى ئوخشاشماسلىقى ئەلەيھۇم دەپ مۇنداق باركەن. عليهم. قۇدۇس، قۇدس دېگەندەك، بۇنىڭدىن باشقىلىرى ئەمدى. الثاني اختلاف اللفظ والمعنى مع جواز اجتماعهما في شيء واحد. ئىككىنچى، لەپز مەنانىڭ ئوخشاشماسلىقى، ئۇ ئىككىسىنىڭچۇ بىر نەرسىدە توپلىشىش دۇرۇس بولمىسا. ئۇنىڭ مىسالى قايسى دېسە، ومثال ذلك اختلاف في قراءة ملك ومالك وقراءة بضنين وبضنين. ففي مثل هذه الحالة يثبت للشيء الواحد معنيان. بۇنىڭ ئوخشاشماسلىقى، مەسىلەن، ئۇنىڭ مىسالى ئۇلارنىڭ ئىختىلاپ قىلىپ قېلىشى مەلىك دەپ ئوقۇشتا، مالىك دەپ ئوقۇشتا، دانىن دەپ، بىدانىن دەپ ئوقۇشتا ۋە بىدانىن دەپ ئوقۇشتا. مانا دات بىلەن، دا بىلەن. ئاندىن مەلىك، مالىك. مەلىك پادىشاھ. مالىك ئىگە بولغۇچى. ئىگە بولماقچى بولغان ئادەم، پادىشاھ بولغان ئادەم ئەلۋەتتە ئىگە بولالايدۇ. ئىككىسىنىڭكى نېمىسى، لەۋزى باشقا، باشقا بولسىمۇ، مەنا باشقىچە بولسىمۇ، مەلىك پادىشاھ، مالىك ئىگە بولغۇچى. مەنىسىمۇ باشقا، لەۋزىمۇ باشقا. ئەمما ئىككىسى بىر يەرگە توپلىشىپ بىر يەرگە كېلەلەيدۇ. ئەلۋەتتە پادىشاھ بولغان ئادەم بىر نەرسىگە ئىگە بولالايدۇ دېگەن گەپ، مالىك بولالايدۇ، بىر نەرسە توپلىشىش دۇرۇس. بۇنىڭ ئوخشىشى سابىت بولىدۇ بىر مەنا ئۈچۈن، بىر شەي ئۈچۈن ئىككى مەنا سابىت بولىدۇ، دەيدۇ. مەسىلەن، ففي قوله تعالى مالك يوم الدين وملك يوم الدين. بولىدۇ، ئاللا سۇبھانەھۇ، يكون وصف الله بأنه مالك وملك. بولىدۇ، ئاللانىڭ سۈپەتلەش شۇ سۈرەتلىك، ئاللا مالىك ۋە مەلىك. بۇ بولىدۇ. وبين هذين اللفظين اختلاف في المعنى والمرجع واحد. بۇ ئىككى لەپز ئارىسىدا مەنادا ئوخشاشماسلىق بار. بۇ پادىشاھ، بۇ ئىگە بولغۇچى. لېكىن مەنا قايتىدىغان، مەنا ئوخشاشماسلىق بار. ھە، بۇ ئىككى لەپز ئارىسىدا مەنادا ئوخشاشماسلىق بار. ئەمما بۇ ئوخشاشمىغان ئىككى مەنانىڭ تۆكۈلىدىغان، قايتىدىغان ئورنى بىر. وفي قوله تعالى وما هو على الغيب بضنين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ وما هو على الغيب بضنين دېگەن سۆزىمۇچۇ نېمە بار دېگەندە، مەنادا ئوخشاشماسلىق بار. بۇنىڭ قايتىش مەرجەئى يەنە بىر بۇمۇ. بىضنين دېگەن بولىدۇ، بۇ رەسۇلۇللانىڭ سۈپىتىكى، بۇنىڭ ناھايىتى بېخىل ئەمەس دېمەكچى دەيدۇ. ئەمەس، ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام، نېمىگە، غەيبكە بېخىل ئەمەس دېگەندەك. بعدم البخل دېگەن گەپ. وبنفي الاتهام عنه. رەسۇلۇللادىنچۇ بۇخل دېگەن تۆھمەتنى نەپى قىلىش بىلەن. بىضنين. ھە. دېمەكچى دەيدۇ. بۇ مەنا باشقا، باشقا بولغان بولسىمۇ، ئۇنىڭكى نېمە، ھە، ئىككى لەپزى ئارا مۇختەلىپ بولغان بولسىمۇ مەنادا، ئۇنىڭ مەرجەئى مۇنداق بىر. ئۈچىنچى، اختلاف اللفظ والمعنى مع امتناع اجتماعهما في شيء واحد، بل يتفقان من وجه آخر لا يقتضي التضاد. ئۈچىنچى بىر لەپز ۋە مەنانىڭ ئوخشاشماسلىقى. ئۇ ئىككىسىنىڭ ئەمدى پەقەت بىر نەرسە ھەم جەملىشەلمەسلىك بىلەن. ئانىڭدىچۇ، ضنين، ضنين بىر يەرگە توپلىشالايتتى. مەلىك، مالىك، بىر لەپزى باشقا بولغان بولسىمۇ، مەنا باشقا بولغان بولسىمۇ، ئۇنىڭ مەرجەئى بىرتى. مانىڭدىچۇ پەقەت توپلىشالمايدۇ، بىر يەرگە كېلەلمەيدۇ. ئەمما باشقا بىر جەھەتلەردىن بىر تازادنى پەيدا قىلىپ قويمىغان ھالدا، يەنى باشقا بىر نەرسە بىرلىشەلەيدۇ، يەنە بىر جەھەتلەردە دەيدۇ. مثل قوله تعالى: فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. فقرئ فيومئذ لا يعذب عذابه أحد. ئاشۇ كۈندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازاب قىلمايدۇ، ئۆزىنىڭ فيومئذ لا يعذب عذابه أحد. ئاشۇ كۈندە ئازاب قىلمايدۇ. ئازاب قىلمايدۇ ئاللا ئۆزىنىڭ ئازابىنى. فيومئذ لا يعذب عذابه أحد. ئاشۇ كۈندە، ولا يوثق وثاقه أحد. فقرئ يعذب ويعذب. مانا، مانا، يعذب دەپمۇ كېپتۇ، يعذب دەپمۇ قىلىپ. يوثق، يوثق دەپمۇ كېپتۇ. ولكل قراءة توجيه يختلف عن الآخر. مانا، ھەر قىرائەت ئۈچۈن بىر خىل تەۋجىھات باركەن، يەنە بىرسىدىن ئوخشاشمايدىغان باشقا قىرائەتلەر بار. ومثله ما يقرأ في لفظه يرجعون، ترجعون. ئۇنىڭ ئوخشاشتۇر بىر نەرسىگە ئوقۇلىدۇ، يەنى ئۇنىڭ لەپزىدە ئوقۇلغان نەرسە. مۇشۇ ئۈچىنچىسىگە ئوخشاش يەنە. لەپز ۋە مەنانىڭكى ئوخشاشماسلىقى، ئۇنىڭكىچۇ، يەنە توپلىشالماسلىقى، بىر نەرسە توپلىشالماسلىقى، بەلكىم باشقا نەرسىدە، بىرلىككە كېلىپ قالالايدىغانلىقى ئوخشاش بىر نەرسە باركى، ئۇ قىلىدۇ بۇنى، ئۇنىڭ لەپزىدىكى يەرجىئۇن ۋە تۇرجەئۇن دەپ، يا بىلەن ۋە ياكى تا بىلەن. يەرجىئۇن، تەرجىئۇن، مانا دەپ دەيدۇ. مەنىسى ئىككىلىسىدە ئوخشاشمايدۇ، يەرجىئۇن، تەرجىئۇن بۇنىڭدا دەيدۇ. وهذا النوع يكون بمثابة وهذا النوع يكون بمثابة تفسيرين كما سيأتي. بۇ ئورۇن بولىدۇ، بۇ تەپسىرنىڭ ئورنى بولىدۇ. بۇ تۈر بولىدۇ، بۇ تەپسىرنىڭ ئورنى بولىدۇ. ئىنشاللا پات يېقىندا بۇ كېلىدۇ دەيدۇ. خوش. دەرسىمىز داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. مانا شۇنىڭ كۇپايىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.